تسجیدا من ذریعہ تو ویس تسکوے پپی کزون سبحانک اللہم پکید خدا تولرا و بحمدکا و تولرا سنادو و تعالی جدکا و العدو لیدتو ولا الہ غیرک نشتدا بالمعبود برحق بغیر دیتو نا خدا پکید تولرا دو حمود و سنا تولرا دی دیتو نوم برکتی دا نبی علیہ السلام یہ کل عمر زیبال لم یبدا بسم اللہ فہو ابتغ و اقتغ و اجزم ہر اگا چار چی بغیر دے بسم اللہ دا لا دے نومنا بغیر سریشی آچار لنڈی و بیچی و دے برکت نخلیوی چی دا اللہ نوم پویوے چارے بندے نشی ذکر بسم اللہ دے نو ولا جی آگا چار ننگڑی و دو و آگا لنڈی و بیچی و برکت نخلی نو تو چلمیز ابتدا کا اولا پقید خدا تولرا و بحمدک و تولرا سنادو و تبارک اسمک و تو نوم برکتی دا و تغالا جدک و لید و لیدتو ولا الہ غیرک نشتو دبول معبود برحق بغیر دیتو نا دا خوچ دو تو تلمیز در کر اس بیاسو یہ اعوذ باللہ من الشیطان الرجیم پناغڑو پخدائی سرا دے شیطان رٹلی شوینا شیطان خدا تو رٹلا دا ادخ شیطان نظر پناغڑو صدو ویلو اعوذ باللہ من الشیطان الرجیم پناغڑو پخدائی سرا دے شیطان رٹلی شوینا بسم اللہ الرحمن الرحیم شریکاو پنوم دے خدای چے بخشین کداو میں خربان دا بے بیاسو یہ الحمدللہ رب العالمین تو سنا صفت چی دی دے ایک ذات لردی چی ٹولے کائنات رب دا دا اسمون رب دا دے مزک رب دا دے حیوانات رب دا دے انسانون رب دا دے سپیرمی رب دا دے مرستگ رب دا اے ٹولے سمندر رب دا دے ٹول کائنات کا جرندے کا پرندے دی دے ٹولے رب دا رب کی معنی پرورش کرنے والا سیکتس ترائی چاستر کرائی جی چار پائے دوکن لے آر سڑی تا پچار دو جی شکل دائی پیدو شی پدے دا سوچو کی زچا پیدو کرل دیتا وے سوچ لوٹ سی چیزا اللہ پیدوئی بیادا پدے سوچو کی چیزا اللہ پیدو کرل تشتے پیدو کرل بے وجہ دقے تا سوچ ویرسی چیزا اللہ اخبر عبادت تے پر پیدو کرائی بے چکل دے پدا پیش للے چیزا اللہ پیدو کر اخبر عبادت تے پرائی بے پدا سوچو کا چیزا چکل مرش بے وزو سچرے بے وجہ زیخن دق زیتا ویرسی چی اسی رب کی طرح واپس لوٹنا ہے دق رب تا وزو ویردریمو چی دا کیم رب زو پیدو منها خلقناکم وفیها نغیدکم ومنها نخرجکم تارتا اخرى قرآن پاک بیانو کو دغم زکے نمی پیدوئے دغم زکے تا دے بیاور واپس کو و دغم زکے نا دے یور بیارو بوسے قیامت ورز ہوئی